بسم الله الرحمن الرحيم. گهداری جا خوشکو برایت قدر گران صلاوت خود الهوابن دگشت آمدا ادگل صحابیت پیغمبری صلاوت خود لبن و جاره دورا عمریه و گفت مروفی گوتی عمر هر وکی مروفی گوتی روژا خزیرانه مهوجت کت روژه بو خودان چاوکی بدايه تعریف کرن اپراستی دم مروفی بفتن بحث عمری بکت دی حیبتی بد کانش کی و دست پی بکت اگر یا مستحیل بتن مروف بشتن آوا دریای کت آمانه کی دا کم بکت ازد بجم یا شوی مستحیل تر او مروف بشت بحث عمری اد پیوه که دا کم بکت عمر خدان دلکی بو گلکش کفریت هشک رقتر بو مروفه که برزه بو الکولانت مکه عقلك غصها بو پیکرکش خورمه چکر بو ادگوت اوه خود منه و گفا برسید بو راد بو خدای خو اتدابر لقا پاش روشبورین و صالحاتن اف عمره اجبای سر سحارا نازکتر لهات بو او هیواگش یا شوا خلکی روحن کری و ری نیشا برزبو یادای بو او عمر یه پیغمبری صلاف لبن ات در حقاوی دا گوتی اگر پشتی من پیغمبرک هبا دا عمر بد ویجا کرم کن دا دلیوه کی پیگ و خوب بدین بر سیبرا ویچیای بلند او خود حقی و نحقی پیجک جدا کری نوویت جاهلیت و اسلام دا عمر بو بابوی خطاب کره نفیل کره عبدالعزای کره رباح کره عبدالله كره قرط كره رزاح كره عدي كره كعبي بو اش ايجاها قريشيانه اش بابك بني عدي او پیغمبر صلاف لبن الكعب كره لؤي ادجهنا ايك ديكويجي يا قريشي بو بل اش بابك مخزومي بو نافوي حنتما كجا هاشم كره المغيري بو دوت ماما ابو جهل بو عمر كره هشام كره مغيري الروجا شر بدري پیغمبري صلاف لبن الناس نوفي وي كرا باب حفصه وحفص اللي نك عربا نوفكش نوفت شيري الروصا پیغمبري ناس نوفي الفاروق جي بويدانا وفاروق او يحقي ونحقي جيك جدا كري عمر وكت وصفه ويدا اد ايتا قوتن مروفك بجم بلند بو دموي سبي بو ريهتوي ات بوش بون وسروي يأصلع بو وهشتت الجاهلية دا مروفك خواندوا بو اد زوني بخوينتو بنفيست سروبر جناوي بري مسلمان بوتن اپ برفرهي نهات يزانين بل تشتي اشكرا او بو عمر مروفك جلك يدل رقبو يدجوار بو خلق جي ترسيا الدسبيكا پیدابونا غازي اسلام عمري هلوستك جلك خراب و دجوار دجي مسلمان هبو غوازاني با مروفك مسلمان بوي و ما يوي تشوبا داربت وي مروفيش دستو پيا گردت البرچاو روجا آرياي عذاب داد و دجمناتیاوی بو اسلام هنتیا دجوار بو کافرت قریشیا اپوی اد پشت راست بون کود روژه که مفای گهینتوان پسیار الوری او پسیار الوری خود هلی ختن اویا هری اف عمره دجوارترین دجمن بو اسلام و مسلمانا چوار رکا خو گوهارد و هاتت اسلام دا و بو مزنترین لشکر اد تیپر براوانیاش اسلام دا حتی برسوا وی پسیاری بو ماشکرا ببد اد وید پسیارا کدی بکین اری چند درگهت دای خستی اتناف برا عمری و اسلام ده هبون و چه اگر اد پشت دجمناتی عمری رابو بو اسلامه راست عمر مروفه که دل رق بو بله معنوی اونینا دل رق چجارا نرمنا بد روژا پیغمبری صلاف لبن دستیری دای مسلمان تهجار کو مشخت ببن و بچنا حبشه بجارا ایکی و عمر هنگی مروفه که جاهلی بو هندك مسلمان تهجارو بره ويا مشخت ببن جنكي كشوانت قوتن أمو عبد الله كفت دست كافرة وان ريلي جرت ونهلا بچت بجهت الظلام خو عمر خدان دل رق اش هميا دلو وانتر بود گل في جنكي الرداية ودخاز السلامتي جيبو كر وقوته هرا بجه هفالت خو في هلوست عمري دل جنكي برهنده كويا بهيفي بتن عمر جي مسلمان بد عمر كر ربيعي ظلام ویژن که گوته نکو تو طماعی مسلمان بونا عمریت کی و گوت بله عمری گوت هنگی عمر دی مسلمان بتن حتی کره خطابی مسلمانت بد بله او یخلت بو و جنک یا درست بو
راست عمری دجوار بو بله معناوی اونین مروف دجوار چجارا حسابت گل خناکت عمری قاوت ديت هندك مروفت هجارو بزرر يدئنا گرتن و عذاب دان و هندك جرب دستت ويبخو و كسنين برواني شوان بكت عمر اب پشیمانیت حسیا و پسیارش خود کر اربو مروف زیرک و یبعار کیف اب زورداری نائد اگر خل دجمن ویجی بیتا کرن رجا پیغمبرینی و پیغمبری صلاف لبن دست بکری جی عمری 27 سال بون چونکه عمر 13 سالا اج پیغمبری صلاف لبن بچیکتر بو معنا دم گازی اسلام دست بکری عمر ظلامه که کامل بو او خو مروفه که بعارو خودان غیرت بو و کانی چوا اسلام خیره که مزن اج وی سالو خطی ویدید پشتی او مسلمان بوی هر اف سالو خطه بول دست بکی بوید درگه دای خستی یه ایکانه اتناف براوی و اسلام جیدا و اگر هم پسیار کن چوا دبیجم غیرت عمری زیده و عراوی اکاهند جه چه کردمیوی گهل بوی ظلامه کتناف قریشیا دا یه در کفتید بیجتن او دین بابو با پیرت حوال سر دینه که پیچه و چه خیر تدانینه و او صانمت هین خوبت چه مینن هندک برت رقو هشکن چه مفای ناگهین نهوه و گاواوی دیت هندک مروفیت بوین تا گیرت و گازیه و دو برکیت ناف قریشیا دا پیدا کری غیرت ویل سر رکا بابو با پیرا و عارا ویل سر کلتور ایجاخه ولی کر دنیا اد چاوادا طاری ببد گلک حضرت خو اد وی دین نیدا نکرن پسیار نکر اف پیغمبرت شد بجتو بری خلکی داتا چه اکثر دست دا چیوی و گوت نابد کسا که بتش رکا بابو با پیرا در کفت او ربازا پیروز یا او هنده سالت گل خوینا مگریای حساب صاناهی چه نابد بیتا هیلان او درگه ایکانه بو یک هفتیت ناف برا عمری و اسلام دا و گفا خود ویایی اف درگه و ببت اپ رنگه که وصب صاناهی و بو خلکش بر حیبتی بون ورنده پیک و ادگل عمری بجین و سرهاتی گهورین مازن اد جیناوی دا او سرهاتی اوش نظم ترین کندو کورت جاهلیت جهاندی بلندترین کوپت اسلامه امام احمد عمری بخو ود گوهزت ادبجتن اسمروفک بو من خوش اسلام دیرت کر و من هندک حوال هبون ام پیک ول جهکی کومد بوین ما ود خور و دم خود بوراند شوکی اسهات من چه حوالت خو ندیتن اینا من گوت خو دا بچما کعبه طوافک بکم اسهات من دید پیغمبر صلاف لبن یراوسیایه نویجه ید کد من گوت باشه اف شوه از دیگوه خودم محمدی کانه او چد بیجد من خونیسی کروت ناف پاته کعبه را خواه شرط دا او منه بیند اینوی دست بخواندنا صورتا الحاقه کر من گوه خدای کیفا من گلک بفهاندنا قرآن هات من ات دل خدا گوت قریشی راستت بیجن اوه شاعره اینا من هند گوه لبو اوی اف آیتا اتگل خو خاند و گوت انه لقول رسول کریم وما هو بقول شاعر قليلا ما تؤمنون اینا من گوت با دیار گوتنا کاهنانه من هندی توی خاند ولا بقول كاهن قليلا ما تذكرون تنزيل من رب العالمين ولو تقول علينا بعض الأقاويل لأخذنا منه باليمين ثم لقطعنا منه الوتين فما منكم من أحد عنه حاجزين قبع عمر يقوه القرآن بوي دلوي نرم بو وتهندك رواية دا هاتية عمرت بجتن جريا من هات وأس هاتمت إسلام دا معنى عمري حسبت كر اف روجا هاتنا ويات إسلام دا بو بل هر اتوان روجا دا سر هاتية كا دجي چه بو كتر عمر بقرآن وگره دا وبو اگر هنده اكسر قستا پیغمبری صلاف لبن بكت والسر دستوي شهده بدد یا زنایا که حتاوی دمی مسلمانت و شارتی بون و نتویریان اسلام خو اشکرا بکن و پیغمبر صلاف لبند گل حوالت خوب دزیف المالا الارقمی کومت بون پشتی حمزه مسلمان بوی ابسر روژا و بدرستی الشوا چارشنبه السر پیشنبه پیغمبری صلاف لبند دعای کر المالا ارقمی و گود یا ربی تو اسلام اب عمر کره هشامی يعني أبو جهلي يان أب عمر كري خطابي عزيز بكي البنج شنبه عمر أب بنطنجي حسيا إشغازيا إسلامي رابو الشريخ والجرد وقستا پیغمبري صلاف لبن كرو قود أسهنجيت زفرم حتى ويب كجم مروفك كتر ريكاوي قوتي دي چكي عمري قوت دي محمدي كجم
او قريشي جيك فاكرين وعيب ات الدين وان داري خستي وقوتنت سقط ات در حق خدا وندت واندا قوتين سحكانيت شبو عمر كريا دجمن إسلامي غيرتو عراويل سردين قريشيا أذبو أو كريا دجمن بو إسلامي إنا ويمرو في قوت عمري أي عمر أذب خدي كما تخو جلك تبيني اگر تا محمد کشت دجبر بني هاشم و بني زهره كيفاچي بني هاشم بنامالا باب پیغمبری بو و بني زهره بنامالا دیکاوی بو ما دهلن تل سر عردی پریوه بچی کانه تو هر جاره مالا خود درست که عمری گوت کیش مالا من گوته زوایتا و پسمامتا سعید کره زیدی و خوشکاتا فاطمه کچا خطابی عمری ریکا خوگوار قستا مالا خوشکا خو کر الوی دمی خباب بن الارت المالا وان بو قرآن نشا سعیدی و فاطمه یدا دنگی وی گهشت عمری و دنگ عمری جی گهشت وان خبابیش ترصدا خو وشارت فاطمه او پر قرآن جوار گرد خبابی و تنافت راس خورا وشارت عمر بجور کفت والوان خري او چه دنگ بود هاتا من وان گوته تا چه گهلی بویا وی گوت بله من يظانهن يتبديف محمدي كافتين وي كل ماكل سعيدي دا فاطمة شوية داوي اش سعيدي فكت عمري كل ماكل دانا ويجي خوين اش دفو دفنهات قاف عمري ديتي خوشكاوي برين داربو راوسيا وهيدي قوتي او تشبو افتا كابدا من عمري جوار جرت ودقالخو خانت بسم الله الرحمن الرحيم طه ما أنزلنا عليك القرآن لتشقى وعمر بيدا شو حتى جهشتيا في آياتي إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري إن الساعة آتية أكاد أخفيها لتجزى كل نفس بما تسعى فلا يصدنك عنها من لا يؤمن بها واتبع هواه فتردى الفير عمر شخاندن الراوستيا بحسيا هروكي سنجيوي برفره بو أذا تشغوتنا أو اتخوينت باسي هرزي بخوغوت او كسل نك جهل قوتنا ويبو عمري قوت خدا نفي قوتنا تفيد پرستنا كسد جلوي نايتكرن او درگه گرتی و بو گرفتاری عمری او بو وی دجمناتی اسلامت کر بیگوه خو بداته کان اسلام چد بجد و چد وید گواف گرفتاری شرک را بوی او ویش نزیک گوهل گازی اسلام بوی اکثر وی قستا اسلام کر اسلام بصناه عمر کسب کر و روژا اسلام عمر کسب کری جهانا مروفینی همی عمر کسب کر کسبک وصا حتی زمان هبت والروجو شاف بزفرن دهبت اد پشت پرده ترسيرا خبابي بري خدا عمري قفاديتي عمر نرم بو اكسر خواشكرا كرو قود مزگيني التابتاي عمر هيفيا من اوا تو اب بر دعايا پیغمبري صلاف لبن كفتبي دوی من قهلت بو وي دعايا كش خودت كرود قود اي خده تو اسلام ابو الحكم كره هشامي ين عمر كره خطابي عزيز بكا عمر لزفري قوتي محمدي نشامن بدا خبابي مالا الارقمي نشادا عمري شري خراكر وقستا مالا ارقمي كر وچند دليفيك بون عمر جهشتا بر درگه قطا اكي اتكنا درگه رب بر خداي وبطرس وزفري وقوت افا عمره شيوية دستادا بري پیغمبر برسوه بدت شيري خوده حمزة رابو سرپي وقوت درگه بوفكن اگر وي خيرت فيت بخير بيت اگر نه ابشیری وی دیوی کجین پیغمبری صلاف لبن گوت درگهی بو وکن و پیغمبر اپ برفچو برسنگت وی گرتن و هجاند و گوته کره خطابی تو هاتیه چه عمری بدنگه که نرم و گوته ای پیغمبر خوده حسیه هاتیم دا باوری بخوده و پیغمبری وی بینم خافلتی بمروفت حاضر کفت وان هزرکا دید کر و اوه تشتکی دی چه بو پیغمبری و صحابیا پیک و گوته الله اکبر حتی دنگ وان ابسر خانی کتی الله أكبر عمر مسلمان بو عمر او روجا كي مسلمانا كي قوتي كري خطابي دي مسلمان بتو عمر مسلمان نابت الله أكبر عمر او شيري بو كشتنا پیغمبري صلاف لبن ريسكري نكاية دست خود كاتت ناف دست ويدا ويد بيجته وأشهد أنك رسول الله عمر مسلمان بو وبمسلمان بونا عمري هجمار مسلمان بو تل ظلام يعني عمر ظلامت چلی بو مسلمان بوی بله مسلمان بوناوی وکیا کسی دی نبو
که عمر هاتینک پیغمبری صلاف لبن و شهده دای اکثر وی پسیارش پیغمبری کر ای پیغمبر خوده ما امنت حقین گود بله گوت پابوچی خو فشیرین عمری اینا بیرا خو کانوی چند نخوشی دیگهان دینا مسلمانت هجار و ویل چند جها شانازیب کفر خویا بری و گوتنت سقط ات در حقا اسلام و پیغمبری دا صلاف لبنیت گوتین الوی دمی اوی پی نخوش بو افرو پشتی مسلمان بوی اد جور ورین تخاره و دینکت بله مثلا در کفتن و بلاف کرنا گازی اسلام اپرانگه که آشکارا نب دست عمریه و نب دست پیغمبری بخوشیه عمری دستیریش پیغمبری صلاف لبن خواست که مثلا مسلمانتی خود ناف خلکی دا بلاف بکد پیغمبری دستیری دایه عمری پسیار کر اری کی هیل مکه هزی گوتنا نقلت کد هندکا گوته فلان کس عمر چونک گوته اری تو ظانی از مسلمان بویم و ایمرو وی هشتانک عمریش بنی پیا کره هوار گلی قریشیا عمریت سردا چوی و عمر بدیفرات شو و گوته تو دراوت کی اسی مسلمان بویم عمری سوز دابو هر جهه کیوی کفر خلی آشکارا کری بچتن اسلام خوشی آشکارا بکد منهج عمری هر شروجه ای که اوابو صراحت و خودیر کرنش لف و دورانه اسلام که راست و درست یا دیرش سیاست تمیع و پارچه پارچه کرن وربادانه اول ریکا عمری بو اگر تا بفت بزانی لو عمری گلک جارت گوت اگر تا بفتن باشیا ایکی بزانی بری خوب بده بری خونه در روژی و نویجه توی بله بری خوب بده آخفتناوی کانه راستگویا یا نه و کانه ایمانتیت پارزت یا نه و اگر دلوی چو گناه که کانه خوب پاش ولدت یا نه عمری دست بکر جه گریا و السری اجخالخو ابو جهلی دست بکر و هر جهه که چوبای دا بیجد اسی چویم سردین محمدی و هین چت کن وب کن فشتی همی جه خلاص کرین قصد دیوان خانه قریشیا کر الكعبه پشتی طواف کری الراستا مزنت قریشیا راوسیا و بدنگه که بلند شهده دا عتبه کر ربیعی تحمل نکر چو عمری دالی بدت و خلکی دابدیفه عمری او اخستا بندستو پتخو و لیدا گوه خلکی افچنده دیتی جرفین و عتبه هلا دستا دا ابن مسعود بجتن كان إسلام عمر فتحا وهجرته نصرا وإمارته رحمة ودبجت هنجي أم پشت راست بوين رجع عمر مسلمان بوي وحتى مسلمان نبوي أم نتوريين نفيجي البيت بكين وصهيب الرومي جد بجتن پشت عمر مسلمان بوي شني أموريين البيت الرينين وطواف بكين هرتوي رجع دا يا عمر مسلمان بوي وپشتی وی داخوزش پیغمبری صلاف لبن کری کو درکونا کولانت مکه و آشکرا بری خلکی بدن اسلامه دستیری بو خودم باورا هات دان کو او درکون پیغمبری صلاف لبن صحابی کرنه دو ریزه که حمزل براهی بو و ریزه دی عمر و بویرنگی او درکفتن و چون حتی گهشتین کعبه و گاوا کافر حمزه و عمر دیتین زیده قهرین و گوتن ایدی خلاص پشتی عمر مسلمان بوی و هنگی المکه یه نزیک بو اج پیغمبری صلاف لبن و هردم ات خزمتا وی و مسلمان دا بو و نزیک یویش پیغمبری صلاف لبن گشت بو حده کی گلک جارا پیغمبری صلاف لبن پسیارا خوب پید کرد پشتی عمر مسلمان بوی نزیکی 10 سالا المکه ما و او بو پیغمبری صلاف لبن دستیری دا خودم باورا کو برب یثریب و مشخت ببن و دگل مشخت بونجی عمری چیروکا خو یا تایبت هیا هر مسلمانه که اش مکه مشخت بوی مدینه که پرنگه که وشارتیش مالا خود در کفت و خو ودزی و قصتا مدینه کر عمر تنبت روژ عمری ویای مشخت ببت کار خو کر شیر خو اتستوی خودانا و کیوان خو مل خو وکر و رم خوی کرد ات دست خو گرد و قصتا کعبه کر 7 جارال دور کعبه زفری و حتی نک مقام ابراهیمی نویجه کر پاشی روی خوب نک مازنت قریشیا و بری خوب نک وفدا و هنگی او همیت رینشتی بون عمری گوتوان افریت رجبن خود وان دفنال آخیب کشد هجیش هوا بفید دیکاوی بمینتا بیکر یان عیالی بمینتا ایتیم یان جناوی ببتا بیجن بلا بیتا براه من الپشت و نهاله افاس چوم افا عمر بو روژا که بریوی بجحیل کی کد سر خو چمان بو و خو ملیل کر بو داخلک بجنی بتقوایا عمری لحیتانت و گوته سر خو بلند که تقوا یا تدلی دا هچیش دلی پتر تقوای خونیش خلکی بدد او یه منافقی بخود کد بخلکی خو رزیل کرن اگر خوب هجاتا تقوای جیبتن عمر قبیل ناکد
دیرو که رنگ مشخت بونا عمریت ناف بر پرد خدا پارست دا ببت دلیل که اشکرا دجی هر کسی که بجد هجرت مسلمان از مکه بو مدینه روین بو ابزیرکی و عدالت خو عمری تحدیا همی سر و گرگرت کفره کر و صالک بیوانت شو او نفرین عمری لوان کری بجهاد او کسیت عمری دست خوب نگوه کشوی همیا بارابتر شوان الروجا بدر ری رشبون و دفنت وان الاخیهات نکشان و بری همیا دفنا خالوی فرعون امت ابو جهلی. بسم الله الرحمن الرحیم. گودارت خوشتوی پشتی خدای مزن دستیری دایا پیغمبر خو صلاف لیبن کو مشخت ببد و ویجی وکی مشخت دی قستا مدینه کر و الویرت ناف خودم باور دا اکنجی بوی عمر ایکش وان صحابیت وی بو یت نزیک بوی و گلک جاراوی مشورت خوب عمری تیر و افچنده باش آشکرا بو پشتی شر بدره دم خود وصا حسکری کو مسلمان بسر کون و هفته اش مازن و گرگیرت قریشیا کفتنا دست مسلمانا و چونکه ابو جارا ایکی بو مسلمان کافرا اخسیر کن پیغمبری صلاف لبن نزانی کانه ده چلوان کد اینوی پسیارا هندک صحابیت خو کر ابو بکری گوت اگر ام برانبری هر ایکی هندک پاری ورگرین و وان بردین بو مد شتره عمری گوت ای پیغمبر خوده اوه کافرن و اویت هاتین دا دین خود نهلن و جایا باش اوه هر ایکش ما مروف خوی کافر بکجد دا کافر بزانن چو ویان وان ات دل مدانینه و دیار کرای عمری بتنه بوی رنگی بو لو پیغمبری صلاف لبن اپرأیا دیکر و فدیش اخسیر آورگرد ایناش بروی چنده آیتا که قرآن هاتا خارته دا گفل پیغمبری صلاف لبن و ابو بکری هاتا کرن ما كان لنبي ان يكون له اسرى حتى يثخن في الارض تريدون عرض الدنيا والله يريد الآخرة والله عزيز حكيم لولا كتاب من الله سبق لمسكم فيما أخذتم عذاب عظيم وجا اگر وی روش خود عذابك بسر مسلمان دا اینا با اش عمری بوتر کس جی خلاص ند ات شرع احد جیدا عمری آماده بو و دگل مسلمان دجی کافر شر کر حتی دیماهیه و دم هندک صحابیا به امریا پیغمبری صلاف لبن کری و مسلمان شکستین و وان قستا چیای احد کری ابو سفیان هاتا راستا مسلمان او گازی کر محمد تناف هوا ده هیا کسی بر سواوی ندا پاشی گوت ابن ابی قحافت ناف هوا ده هیا و مقصداوی پی ابو بکر بو دیسا کسی بر سواوی ندا اینا گوت کره خطابی اتناف هوا ده هیا کسی بر سف ندا اینا ابو سفیانی گوت اوه تیرا مهنه یا شویوه اف هرسیه نماینه و این برای خوب دانه چو ابو سفیانی مازن کافرالوی دمی اف هرسی کسه هجمارتن پیغمبر پاشی ابو بکر پاشی عمر پاشی ابو سفیانی گوتی روژا کپ ایکیه اف روپ روژا بدریه هبل یه بلند بد اینا پیغمبری صلاف لبنت ناف براهمی صحابیا دا گوتا عمری رابه برسواوی بده اینا عمری گازی کرا ابو سفیانی اجی سره گیری ای دشمن خوده تو دراوت کی خوده بلندتر و مازنتره نکسی دی کشتیت مت بحشت دانه و کشتیت هوت آگیری دانه اوه پیغمبره و ابو بکره و ازم امت ساخین ابو سفیانی گوت ابن قمیعه يتبجتن من محمد يكشتي بل النك من قوتنا تا الشياوي درسترا ووصى عمر ينزيكي پیغمبري بصلاف لبن ودقالويت هميش رادا يآماده بو وكافر بخوشت زاني كو صنگ عمري تنف مسلمان دا پشتي پیغمبري و ابو بكريا لو هوديت ايكي وكي ابو سفياني پسياروان هر سياكر وجاركا دجي دم كافر صلح حديبية اشكاندي و او ترساين مسلمان تشتكي بكن رابون مزنخو ابو سفيان هنارتا مدينة دا صلح نيكتفا و پشتی پیغمبر صلاف لبند گلوی ناخفتی هاتنک ابو بکری دا او مهدر بوی بکد و گاوا او جید گل ناخفتی هاتنک عمری اینا عمری گوتی اس مهدر بو هوالنک پیغمبری بکم اب خود اگرش میریت هیر پیوتر اس چونه بینم از دی شرح هوا بکم عمر البردست پیغمبری صلاف لبن نمونه لشکر گهدار بو هر دم ات امر و فرمان خود و پیغمبری دا بو و گلک جارا پیغمبری صلاف لبن او بو سروکاتیا هندک سریت لشکری دست نشانت کرد اش خصائص و طایبت مندیت عمری الویر امده اشارت دین هندکا ایک گلک جارا عمر دا تشتکی بیجت پاشی قرآن دا ایتا خاره
تأييدا قوتنا عمريد كر شوان جارا مسألة اخسيرت شر بدري وفما بارينك بحث جكر مسألة كران فيجل نك مقام إبراهيمي دم عمري قوت يا پیغمبر صلاف لبن اگر امن فيجل فيرب كين پشتينجي آياتها تخاري واتخذوا من مقام إبراهيم مصلى مسألة دانونا حجاب السرديكت مسلمانا عمري دم داخاص كريف چند آياتها تخاري وإذا سألتموهن متاعا فاسألوهن من وراء حجاب مسألة نكرنا نفجل سر مريت منافقة دم عمري قلت يا پیغمبر صلاف لبن نفجل سر منافقة نك آياتها تخاري ولا تصلي على أحد منهم مات أبدا ولا تقم على قبره ادوان مسألة دا اتهندك مسألة دجي دا موافقة قلتنا عمري تقل آياتا پیداد بو هشتا آيات نهاتين خاري خاصية دوي ين تايبت مندية دوش تايبت مندية عمري افبو شهدايا پیغمبر صلاف لبن بو عمري كو خود حقي يادانا يسر ازمانوي و دلوي وكي امام احمد و ترمذي فدقو هزن اج پیغمبر صلاف لبن ان الله قد جعل الحق على لسان عمر وقلبه ياسيه امام نسائش سعد كره ابو وقاصي فدقو هزتن دبجت جاركي هندك جنكت قريشي النك پیغمبر صلاف لبن بون بسيار جيت كرن و هندك جوان دنگ خوب بلندت كر هندك شوان جنكا عمر بجور كت اینا جنک همی بدنگ بون پیغمبری صلاف لبن گوادیتی جنکش عمری ترسیان و بدنگ بون پیغمبری کرکنی اینا عمری گوتاون جنگا دجمنت خوده هینش مترسن وش پیغمبری ناترسن اینا پیغمبری صلاف لبن گوت ای عمر خو او رکاتو تیرات چیجی شیطان تیراناچت یعنی خو شیطان جیشتا ادت ترسد و خوش رکاتا اتداتا باش یا چاره بخاری و مسلم اش ابن عمری ود گوهزن ات بجد پیغمبری صلاف لبن گوت من ات دیتت خونه دا من پرداغه که شیری ود خوار حتی شنینو کت من درد کت پاشی اوش بر من تما من ات دا عمری صحابیا گوت توی خونه بچه تعبیرت که ای پیغمبری خوده پیغمبری صلاف لبن گوت اب علمی و بن مسعودی گوت اگر علم عربا همیا ات لایک ترازی دابت و علم عمری تلایک دی دابت علم عمری دیوان هل کشت بنج الحديث الدرس دا وكيوي يا بخاري ومسلم اش حذيفي فد جهزن پیغمبر صلاف لبن اشكرا ادكتن كو عمر او درجها يكو امتش فطنت بارزت شش يا اشكرا يكو عمر ايكش وان مروفانا يتمسجيني بحشت بوهاتيا دان يعني ايكش العشرة المبشرة عمر جوان مروفابو يتراست وحش راستيت كان بخاري مسلم فد جهزن ادبيجن جارك پیغمبری صلاف لبن دست عمری گرد بو اینا عمری گوته ای پیغمبر خوده تل نکمنش همی تشتا خوشت ویتری نفسا من تنبت اینا پیغمبری صلاف لبن گوته از بوی کما ی نفسا من ات دستی دا حتی از نکتش نفسا تجی خوشت ویتر نبم يعني باورياته تمام نابت اینا عمری گوته اب خوده با نکتش نفسا من جی اب خو لنک من خوشت ویتری پیغمبری صلاف لبن گوته نكا أي عمر في جانوز مروف اش كيش كي بتر عجب يرتي بمينت صراحة وي ينجي اش فيش يانويا غريب كو سيطري لسر عواطفت خوبكتا ووكيويد فيت بجوهرت وبراستي افهردو تشتا ابهمي كاسافانوين وكان چند عمري دجوار بو دم عجزت بو هند يان بتر ينرم بو دم قرآن بو اتهاتا خوندن و تشتاكي بلاف بوت ناف صحابيا دا كو اگر ايك جوان فيابا كربو عجزيا عمري بنت خاري دا هندك آياتا بو خوينت وهذا يعجبنينا ما نأو قرآن بو بري عمريش جاهلية دايا إسلامي وأفتشندها الهنجي جي باش أشكرا بو دمي بحث مرنا پیغمبري صلاف لبنت ناف صحابيا دا بلاف بوي وبري أف خبر بوان بيتا تأكيد كرن دمي عمري شري خوراكري والصحابيا خوري هجي بجد پیغمبری امری دوی بوی شیری کجم و کما برینکه بحث جکری دم مسرهات یا ابو بکری وگرای دوسه جارا ابو بکری گوتا عمری بدنگ ببه بل عمرت حالتك نفسي وصدبو گهداری ابو بکری نکت و گوه خوندته قال ابو بكر بسر من بري كفتي واف آيات خاندي وما محمد الا رسول قد خلت من قبله الرسل وحتى دي ما هي آياته قال ابو بكر آيات خاندي عمري حالت خوي نفسي شبير كر ودستي بصار بو وشير كفت عردي وظاني مسألة درسته ابي فيرنجي عمر برنبر آيات رط وسطا وچندت حالتك عجزية دابا قال آيات بو هاتبا خاندن او تسليمت بو وبري نكاجي ما إشارة دابو هنده كو عمر مروفه كي خاندوا بو لو جلك جارا دم قرآن هات خاري پیغمبری صلاف لبن تنار تبديف عمري را
داو بيتن ووحي بنفزت يعني عمر ايكش كتابت وحي بو قدرت خشتفي الروجة مهاجري وانصاري بهفركيجي تشوين كاني پشتی پیغمبری صلاف لبن کیده بتا خلیفه دور عمری برچاف بو وی مسئله حسم کر و درگه فطنل سر امتی گرد و مسئله ابوی رنگی بو اشتشت پیغمبری صلاف لبن نیشا مداین ات مسئله سروبر مریادا اویا اگر کسک مریا باش او مروف تویت نزیک اب سروبر شیشتن و کفن کناوی ربن لو دم پیغمبری صلاف لبن امر خود کری موموی عباس و پس موموی علی و کرمتوی الزبیر اب کار شیشتن و کفن کرناوی ربن هرچنده هر صحابیه که حاضر ادویا شرف وی کاری بوی بتن بله چونکی او مروفت پیغمبریت نزیک بون اوه فرتر بون اب وی کاری را ببن وکی پیغمبری صلاف لبن ات سنت خدا نشامدای اشلای که دیو دم پیغمبری صلاف لبن امر خود کری سرو بر مسلمانا گلکی حساس بو چونکی دورو برتوان همی دشمن بون و مثلا دانانا کسکی الجه پیغمبری صلاف لبن بو ابکار اینانا شریعتی و رفبرنا دولت کارکی گلکی فر بو و چونکی پیغمبری صلاف لبن پرنگکی آشکرا نگوت بو پرنگکی آشکرا نگوت بو بلا فلان کس ببتا خلیفه من هرچنده گلک اشاره دابون کوبتن ابو بکر یشهجی کل جهوی بد اشبر وچنده هندک انصاری هشتا بری پیغمبر صلاف لبن بیتا وشارتن الجهه كد بجن سقيفة بني ساعدة يعني البنكبرة بني ساعدة يكون بون دا صحب كان كيد بتا خليفة الجهة پیغمبري صلاف لبن الويدمي صحبات جهشتا أبو بكري وعمري وأبو عبيدي وأو أتحازر نبون إن هر سرابون وانجي قسطا ويجي كردا بزانن كان مسألة شيء وانديت أنصاري همي يلدور سعد بن عبادة يكون بوين ويدبجن أميرك دش مبت ايكش مهاجري بد عمري فيها باخفت ابو بکری گوته خوبیدن که بکه پاشی ابو بکر را باخفت بحث انصاریا کر و کان قنجیوان چنده و گوتنت پیغمبری صلاف لبند در حق وان و بهایوان دا وگران پاشی گوت ادویتن امیرش قریشیا بد و وزیرش انصاریا بد و ابو بکری بیرا سعدی الگوتنا که پیغمبری صلاف لبن اینا و دم گوتی قریش ولاتو هذا الامر اینا سعدی گوتی تراستت بيجي و انصاری ابهمی اب گوتنا ابو بکری قانع بون عمر داکو مسئله بن برکت رابو و چو دست ابو بکری و گوتا صحابیت حاضر مبایعه ابو بکری بکن چونکی پیغمبر صلاف لبن پیغمبریش مهمیا پتر حشویت کر و او سید میا وش مهمیا چتره عمری مبایعاوی کر و خلکی جیت دیف دا و به چنده عمری درگه خلافت نف صحابیا دا گرد و بری ام صحبتا و سرهاتیه اب دیماهی بینین تعلیقا کا کرد ما هیا هنده کسی دل نساخ یت نویانا صحابیت پیغمبری صلاف لبن بخو کریه دین و تشویح کرنا دیروکا اسلام بخو کریه منهج و رباز اش دل راشیا خو خبر دن و دبیجن دم مبایعه ابو بکری هاتیه کرن گلک صحابی آماده نبوبون و هنده کشوان هرب دلی نبو ابو بکر ببتا خلیفه و گلک گوتن دیت بخیر جید بیجن و او کسیت وی گوتن بیجن اگر بشن خوب خوابینن جی نشن خلکی و دیروک بخوابینن و اوی چافت خو اش روناهی روجب نقینتن و هزر بکتب چاف نقاندناوی دنیا همید طاربت او اش عقلی یشیشتیه پرازیبون همی صحابیا ابو بکر بو خلیفه ولدم خلافت ابو بکر عمر بوی وکی وزیری بو گلک جارا ابو بکری مشورت خوب عمریت کر و بگوتناویت کر وکی مثلا کم کرنا قرآنت ایک مصحفی دا پشتیل شرع الیمامه ادگل مرتدا شرع ادگل مرتدا تیا کرن گلک حافظت قرآن هاتنا کشتن عمری دا خازش خلیفه کرد و او قرآن ات ایک مصحف دا کم بکد و خلیفه بگوتناوی کرد دم ابو بکر کفتیه بر نساخی مرنه هنار تبدیف هندک صحابیت مازن را دادان و ساندنت گلوان بکتن الدوروی کسی دلشیناوی بتا خلیفه دیت اوت مسئله دا بجدل چون اینا گوت عبدالرحمن کر عوفی و عثمان کر عفانی هین چد بجن اگر عمر کر خطابی بد وان گوت گلک باشه و اوش همیا چتره یا بلاف بود ناف صحابیه دا که عمر مروفه که زفر و دجواره لو هندکا پی نخوش بو و چوننک ابو بکری و گوتنه تو ده چی بجیا خوده اگر وی پسیار عمریشتا کر ابو بکری گوت ده بجمه یشوان همیا چتر من کرا مازنه وان
ابو بکری وصیت خو نویسی و هنر تبدیف عمری را و گوته من پشتی خو تو کریا خلیفه و از بالتقوی خود شیرت التدکم و بصانه هندی خودی کارک اب شوی هی او وی پروژه قبیل نکد و کارک پروژه هی او وی شوی قبیل نکد و حتی کارفر نئتا کرن یه سنت نائتا قبیل کرن و وصيتك دريش أبو بكر العمري كر البسردوي هيفا جماد الآخرة صالة سيزدي مشختي أبو بكر مر الويشفا أبو بكر مري رجت ديف دا سبيدي صحابية مبايعة عمري كر وعمر باتفاقا همي صحابية بو خليفة دوي اتديروكا إسلام دا قف عمر بو خليفة ناف خلقي دا هندك كسهبون بفيتشند نخوش بوي چونکی اوج هندت ترسیان عمر دگلوان گلک یه زفر و دجوار بد و حالوان نخوش کرد دمیوان بری خود دا عمری و هزرا خود ابو بکری داد کروان فرقه کا مازن دید ابو بکر دمه اتچو جهکی هنتی نرم و حلیم بو بچیک همیلی کومد بون و یاری لنکت کرن و ابو بکری دست خوب سری داد اینا و عمر گافت شعر دکی هنتی بهیبت بو ظلم جه ترسیان و خوش دانه باش قف عمر بويا خليفة وانهزل كر هرد عمر بريبت وجا او تكتشون دمي عمري بمسألة وانزاني بريار دا اتناف خلقي دا بيتا غازي كرن دا هميل مزگفت كون ببن وعمر ربو خطبك بوان خاند وتيدا قوت من يزاني هندك مروفش دجواريا من الترسن ودبيجن دمي پیغمبر صلاف لبنت ناف مدى عمر دقال ما يزفرو دجوار بو ودمي ابو بكر مظنمة او يوصابو با افرو پشتي ابويا مظنمة دي چوابت او اف آخفتنا قوتي راستت بيجت دمي ازد قال پیغمبري اس عبدوي و خلاموي بوم و كس وكي وي ينرمو برحم نبو وجا اسد دستي وي دا شيرك بوم قافوي فيا با دا من كتت كافلاني دا و قافوي با دا من هلت شول خوبه بکرد پاشی ابو بکر بو مازن و کست مردینی و نرمیاوی دا ند کفته گمانه و جاز بوی وکی خلامکی و هاریکارکی بوم من دجواری خو تکلی نرمیاوید کرد پاشی از بوم مازن هوا گلی مروفا و جاهین بزانن هندی او دجواری یا نرم بوی بله نل سروان یت زورداری المسلمانات کن و عمر پیدا چو و سیاست خو بو خلکی آشکرا کرد اینا کیفوان هات و دلوان راحت بو عمر بو خلیفه و بو جرائه که لقب امیر المؤمنین بوی هات ابکار اینان و هرچنده بناخیت دولت اسلامی لسر دم پیغمبر اسلاف لبن و خلیفوی ایکه ابو بکری هات بونه دانان بلشلای عملی و عمر اد هجمارتن ایکمین آواکر دولت و جواکا اسلامی یا مدنی وکی دبومه آشکرا بتن چونکه او کار عمر پیرابوی الدم حکمداری خو همی وی بوه چنده هلت بجیرن گودارت خوشتوی دم عمر بوی خلیفه و مزنی خلکی کفتیت دستادا پری هر تشتاکی اوی قانینک بخو دانا و خو مجبور کرد کو پیگیری پی بکتن دا بشت پشتی هنگی قانینک بو خلکیشی بدانت و وان مجبور بکت پیگیری پی بکن بسم الله الرحمن الرحيم عمر دم بوی خلیفه و مزنی خلکی کفتیت دستادا بری هر تشتکی وی قانینک بخو دانا و خو مجبور کر پیگیری پی بکت دا بشت پشتی هنگی قانینک بو خلکیشی بداند و وان مجبور بکت پیگیری پی بکن و او قانینوی بخودانایی اش چند ماده کت سرکی پی کاتب و اشوانا یا ایکه عمر چونکی مزن مسلمانانه برانبر خوده یه برپسیاره اج هر تشتکی اتناف تخیبت دولت دا چه ببد وی هاجه هبت یان هاجه نبد و الروژا قیامت حسابوی اشیا هر کسی که دی دیا دجوار تر بد اش بروی چنده عمری چاوت خو باش ود کرن و گاوا پی حسیابا خلطیک یا هاتیک کرن هلویسته که تند و دجوار برانبر وی کسی اتستاند اگر خو گرویجی با اش گوتنی توی یت زیده بلاف ادوی دلیویه دا اوه دم عمري قوتي اگر حشترك العراق تحسي خدي رجا قيامت حسيبوي ديد قال منكت دي بيجتن اي عمر بوچي تريكوي خوش نكربو عمري بريار دابو هر زاروكا كي بيت شيرفكرن راتبكيش دولت بدني شبك عمر الباجيري تشو بو سحوسيا دنگي گريا زاروكا كي هاتي عمري درگه خاني قطا والپشت درگه قوتا ديكا زاروكي كره خود هناكا يعني هر وكي او الوي باوري بو
کو خود حسابا گیریا وی زاروکی جی دید گلوی کرد. پشتی دو سه جارا وی دیکا زاروکی آگهدار کری جاراسیه گوته او مثلا زاروکی تا چیه؟ جنکه الپشدرگهی گوته عمری یه گوتی چی زاروکی بیت شیروکرن راتبکی دیدینه و جامد ویتش بروی چند زاروکی خو شیروکم و هشتان ندمی شیروکرن اویه لو تدبینی یتکتا گیری. عمری گوته باشه و عمری ادگل خو گوت هیلاک بوتبتن ای عمر نکه سرا بریارتا چند زاروکت مسلمان هاتین ایشاندن و روژه ات نویجا سپیده دا خلکی اجبر گیری عمری گهل دنگ خاندنا وی بو قرآن نبو. پشتی نویجا عمری گوتا صحابیا مبریار دا هر زاروکه که ببد هرش روژا ای که راتبک دبو ایتا دست نشان کرن چونکی من یزانی هندک بری دم شیر و بونه زاروکت خو شیروت کن. معنا امام عمر ایکمین کس بو راتب بو زاروکا داناین. شلایکی دیجی و بو مدیار بتن کان عمری چند شعور بمسئولیتت کر برانبر کسیت جواکا مسلمان. ماده دوی شوی قانونه یا کو عمری بخودانایی و پیگیری اوه بو برانبر ملتی جی عمر یه برپسیار بو و کما گوتید نقطه که دا عمری خو برپسیار دید برانبر خوده یا دوی عمری خو برانبر ملتی جی برپسیار دید اش هر تصرفه که والیه کش والیه توی الجهه کی بکد چنکی عمری اویت داناین و حکم خلکی یکریت دستوان دا و جا کار او بکن یه باش بت یه خراب بو عمری تزفرت والسروي حسابت بت وعمري ملت جي وسط جهان دبو لو قفوان ديت باواليه كي تشتكي خراب يكري اكسر وان خود جهان دا عمري ومسألة بويت قد وعمري بخو تحقيقة مسألة داد كر عمري قفواليه تعينت كر پشتاخو ندايه وند قوته تهاش ولاء خلقي بت بومن وشويري وذا ريب كيف خوي روجه که عمري قوته خلقي اگر من يش هوا هميا باشتر كرا مازن هوا ومن امريوي كر كو عدالت بكت اري من حقي هواش سر خوراكر اوان قوته بلي عمري قوت نا حتى اس بري خو بدمي كان او دي ويتشتكت من فرمان بيلي كريان مثلا لك عمري نهل بجارتنا مروف باش بتنيا مسألة بجه إينانا باشية وبكار إينانا عدالتية نقطة سية عمري السرخو عهد كربو دادية جواكيت ناف خلقي دا بكار بيند ويا أشكرايا كو عمر وعدالت ادقوه ديرو كدا دو نافت هفال جيمكن يان دو بيوت هفرامانن ابديتنا عمري خلق همي وكيكن او يبلنترا تقواوی پتر بد اج مسئله تقوای درکفت کس کسی چیترنینه جاره که عمر چون مکه دید هندک ظلامت قریشیت رینشتین خارنت خون و خلامت وان الهنداف سری اتراوستیاینه عمری گوته بو چین اتراوستیاینه درینن هنجی ادگلوان خارنه بخون و گاوا کره والیه وی المصری عمر کره عاصی کره عمری گاوا شقک دانایا کره فقیره که مصری یفاله عمری گوته کره فقیر مصری رابط تجي شقك بدانا كري أميري پشتی دانای گوته او ایک بدانا صلع عمریجی چنکی کروی اشبرکو کره امیریه او شقیا دانایته پاشی عمر العمری والی مصر الزفری و او گوتن گوته یا حتی افروجی دیروکا مروفینی شانازی پید بتن او گوتن یا چه حاکما بریوی نگوتی قلت يا عمر متى استعبدتم الناس وقد ولدتهم أمهاتهم أحرارا أي عمر كان جهة وخلق كرينا بنية خو أو سربست اجديكت خويت بوين نقطة شاري عمري ملت وصى پرورده کربو کو او بزانن حقوان السر عمري او عمر شريعت خود السروان بكار بينتن و حق عمري جل سروان او گهداري عمري بكن و هر لایه که واجب خو بجه نئینتن لایه دی حق خو نرازی کرنه هیا جاره که عمری سرمینبری استوی خو خار کر و گوت اگر من هو کر ها هنده چکن یعنی اگر من خو خار کر هنده چکن مروفه که عامی رابو و شیر خو هجان دو گوت ام ده هو کینه ها یعنی ده سریتا لیدین اینا عمری دست خو سر افراس کرن و گوت الحمدلله مادامت نف امت محمدی دا هندک هنه عمری بشیری راست بکن معنى هشتا خيريا ما يتناف امته دا وكان چوا عمري قانينك بخدانا بو دا او بيگيريه ببكتن وصا اوي قانينك بو واليت خوشي دانا بو ويل سروان فركر بو او بيگيريه ببكن وسياسة عمري دجل واليتوي يا بفيرنگي بو
یا اکی هر والیه که وی هنارت با جه کی راتبه که حیوانه بوی و هاری کاری توی دست نشانت کرد و بوزانین همی گاوا راتبت والیه توی اش راتبه وی پتر بو و گوه وی لبو چی گاوازانی با مصرف والیه کی اش راتبه وی پتره دا هنر تبدیفرا و پسیار جیکتن کانه او و مصرفش کیوت اینت یا دوی یوی کر با والی السرد کر شرط کتناف خلکی دا بجید و وکیوان بد و او بخو کار خوب دست خوب بکد یا سیه بری وی مرو وکر با والی مالوی تهجمارد و پشتید با والی جیب دمکی جارا کادی مالوی تهجمارد و جا اگر زانی با مالوی پرنگه که نه طبیعی زیده بوی حسابت گلد کر و او زیده جستاند یا چاره دو اگرت مازن هبون وی والیش بر ات ایخستن یه که ملت جرازی نبتن و گازنده جه بکن اجبر انحراف و خلطیت وی یا دوی ملت پرنگه که زیده عادتی حج بکت و الدوراوی کم ببن دا غرور بوی چه نبتن و هزرا هنده بکتن کودشتن اپوان برهنگاری دولتی کتن یا پنجه الدماهی جی خو عمری بریار دابو او بچتن هر ولایت که دو حیواله بمینتن و خلق وی جهش نزیک ببینتن و گوه خوب بدتا گلو گازندتوان و وید گود بلکی هندک مروفه بن نشم بین مدینه و گازنده و پیتویت خوب بگهین نما و جا درست او ام الدیف وان بچین بله مرنه دلیفه ندایه او و بریار خوب جهبینتن هرچنده الدم حج او ابوی کاری راد بو و خودگهان ده خلقی همی دورا و پسیارا حال وان و حال والی وان جد کر و گواوی تشتکی ندرست جه گهل ببا دهنر تا ابدیف والی را و حسیبه که دجوار دا ادگل کت یعنی بکرتی ده بجین گواوی کسک کر با والی و هنارت با جه کی وی او وساطنت گهاند که هزر بکتن او بو مزن جه کی و چه حسب السروینینن و هجیاوی بویتن او دکتن و میزانیه که وکیلی دل بندستی بد و دست حالاتا مرکزی که خلافتا هاشوینینه عمری افریقانه ندایه اجلای دانانو بنا جه کرنا بنا خیط دولتا مدنی و عمری پیگاو که مزن هاویتو بو هشتا بری ببتا خلیفه و پشتی بوی خلیفه جی او جی اپویرانگیه یا اکه دولت مدنی به دستور و قانون پریوناچد و چنکی دستور دولت اسلام هردم الهمی جهو همی دما قرآن بتنه امام عمر ما ابو بکری و دم ابو بکر خلیفه کو قرآنت ایک مصحف دا بیتا کم کرن دا بو هر کسکی یا بردست بد و بطایبتی اوید حکمی ات نافبرا خلکی داد کن و بری هم یا خلیفه بخو لو اف مصحف لنک ابو بکری بو هندی ساخ پاشی چونک عمری هندی اوجی یساخ و اویکش مزنترین بناخیت آواکرنا دولتا مدنینه یا دوی پاراستن و پیشخستن زمانی و ادبیاتا اوجید بتا ناسنامه و بناخه که سرکی بو پیدابونا جواکا مدنی او آواکرنا دولتا مدنی پیویه وطمینتن لو اوی خمکا مزنش و چندت خار و خلق و بطایبتی بچیک و جحیل پال ودان که خفری ازمانی و ادبیات و شعری بکن دا ببن خدا نصنامه تایبت و یا اشکرا سه دا مزراندن دولت مدنی و درست کردن حکمت که پریکوپیک پیتویب هبونا تاریخ که دا کدام پی بیت زانین و یا زانای که تاریخ هجری یا که مسلمان حتی افرو سالت خوب پیت هجمرن عمری دانا بو چار دانانا دواوینا ید کو وگاوید بیجن دزگهت حکومی برد گوتن دیوان نکت بیجن دائره یا دزگهت حکومی السردم عمری بو دانانوان سردم عمری بو هر ولایت که دیوانک هبو ازمان وی جهی تا تنویسین که چه ازمان وی جهی هبو او دیوان او سجل ازمان وان اتها تنویسین دزگاه قضاء و اداره درست کردن دزگاه برید و پستا و گهاندن دست نشان کردن آواهیه که بو گرتن مروف تاوانبار که سجنه چکرنا پاره پاراستنا تخیب دولت پریکا درست کردن دیوان لشکری یا نکت بجن وزارت براوانیه هذا همی عمری الدم خلافت خو دا مزراند بون و به چنده مروفت شد بجد عمر آواکر ایکمین دولت اسلامی مدنی بو پنج و تشتش همی مزنتر او بو عمر نظام شورا که مزنترین مقاومات نظام حکومینه ات دولت خدا کربو راستیه که برچاف دم عمر بوی خلیفه بریار دا صحابی
و بتایبتی زانا و شارزایتوان اش مدینه در نکهون و بمین النکوی اش برچند اگرکا ایکشوان او بو دا او الدم هوجیه رأیوان ورگرد و بوچونوان بزاند و عمری مجلسه که بو اش چند صحابیا پیکت هاد گواتشتک چه ببا او دا هنر تبدیفوان را و گوه خود دا گوتنوان و تشت اول سرکن ببان عمری ابجهد اینا یا ششه دستورک بو کرنا شری و چاوانی تعاملات نافبر لشکری و سر لشکری دا عمری دانا بو و ویبخو اشراف السر ابجه اینانا وی دستورید کر و افچنده جی کارک زیده پیتوی بو دانانا و پیشو برن و پارستنا دولته و دمامت بجین عمری فلان دستور یان فلان نظام دانا معناوی اونین ام بجین اواتشتک بو عمریش نک خود شکر بو و همیش ابداعوی بو نه نخیر بلکه ریبری وی ادوی چنده دا کتاب و سنت بو زیده باریوان شیرت و توجیهاتت ابو بکری داینه و پشتیوان شنی دوره اجتهاداتت عمری بخوشید اید دو لای دجی هبون عمری گلک خمجت خار لای آبوری و لای آودان کرنه اجلای آبوری و عمری پیتا ابچاندنه و بازرگانیت کرد و دم مسلمان عرده که نیت ستاند عمری نتهلا او عردوان یه زراعی جوان بخوبت استاندن بلکی وی عرد اتهلات دست خدا ندا و تشجیع وان السر چاندنت کرد و بری عمر بمرتن بدمکید گود اگر او من الدماهی زانی با من براهی زانی با از دامار زنگینا یزیده جستینم و دم فقیرا و عمری جهک چیکر بود گوتن بیت دقیق ارزاق لدانا هچی برسی با ات چویر خارن بخو ات اینا ابهروه اشلای آفدان کرنه و بس بجین عمری السر دم خلافت خو بریارا دا مزراندنا چند باجیر کدا بو وکی باجیر بصره و کوفه و کرترین و مزنترین گوتن ات در حق عمری و خلافت وی اپ برگوه من کفتی او یاش امام علی هاتیه و گوهستن روژه که علی امام عمر الچولی دید یت که تغار گوته تخیر ای امیر المؤمنین عمری گوته حشترکش حشترت زکات یا ورستی از لید گریم اینا علی سر خو هجاند و گوته لقد اتعبت من بعدك معنوی اوه ای عمر براستی هچی پشتی تبتن توستاند گوتنا که کان چند مزنی عمری جت ایتا زانین هند شارزای علی جی جت ایتا زانین ای عمر تب وی سرو بری خو اب وی دادی و عدالت خو همی مزن و خلیفیت پشتی خو وستاندن کس پشتی تا نشت و کتاب کد و هجی بد خلق دبیجن بلا وکی عمری بد و گلک یاب زحمت عمر دوباره ببد لقد اتعبت من بعدك قوتنك چیای زانین علی ات در حق چیای عدالت دا عمری اتبیجد و جانوز امروف پترش کی عجب گرتی ببد و سرهاتیت عدالت عمری گلک و گلک شوی روژ آشکراترن اول روژک صاحل نیوا عسمانی و اگر ام ون همیا وگرین دم ترامنا کد الفیر بتنه ده گوتنا نیارکش نیارت عمری وگرم دا بزانین کان عمر چبو قیصر رومه مروفک هنارت مدینه دا بوی بر خوب بدت حال عمری دا بلکه او بزانتن کان عمر چیه و بوچه و سازی دولتا عمری هنده برفره بویا او مروف هات مدینه چاو خو الباجری گیرا کان قصر عمری الکیوه و چند لشکر و زیروان الدوره هنه چو قصر و قصیر اپ برچاوت وی نکفتن پسیارا مروفه کی کر ملک هوا الکیوه اوی گوته مچ ملک نینن امیرک میه هی یه اپ ویلای هوا چوی و اشاره دالایه کی او مروف ویلای و چو بر خدای کس ندید ابتن ظلمه که برچاوا کد یه خودرش گیری سر آخه و تجی سر جلک توی آخه و یه نوستیه همیتش هاتن سر هزراوی مروفه ها ابتن او تنابتن که اف ظلمه درش گیری آخه سر خودانای عردی عمر بد الخوزفری پسیارا مروفه کی کرکان عمر اوی گوته اوی ها عمره او ظلمت جهده هشکم اوه عمره او عمر ملك السر كرسي كت خوش ترسطوي دا ود لرزن يبذي حاليا اي عمر تعدالت كر وجاتو پشت راست بوي لو تو ينفستي وهر جاركا افقوتنا يوفي افي مروفي هاي يكون ياري عمري بو اتدار حق عمري دا قوتي كان چند مظنية عمري البرچاوت من دوبارت بتاوه هر جارك افقوتنا بيتا بيرا من چند مظنية عمري برچاوت من اشكرات بت هند احمقية ويكر نويساري بو ما ديارت بتن او اتما قبل السقوط خدا پس یاره که ات گوهت دیولان کت خدا
ات بیجتن دا اوجی ات دیفوی دا وگرن ما دا مصایب بابوچی عمر ها تا کشتن. هر وکیل نکی وان عبقریا کشتن انجام ایکانه ی معادله ظلم و زورداریه بله بری او وی پسیارا وکیوان یا بها بکن ادویاوان اینا با بیراخو که عدالت و بلاف کرن و گوتنا حقیه کانه چند حوالا بو مروفی پیداد کرد هند دجمنا جی پیداد کرد و تیرا عمری های ام بجین کشتناوی اب دست مروفکی بو همی جی خو اوی خوب خود نچماند بو و نگوت بو الله اکبر. اوهنه دلیل که دی بو دیروکت صالح عمری دا تومار کری دی ساده بجین تیرا عمری های مزنی کو پشتیوی و حتی افروشی کسی کربش عمری و نبویه سر ظلم کاوی کربت هر چابت روژ عمری گلک اش هنده گشتر و مزنتره کو پچنگ هندک قلو چک چکیلا رش ببه 10 سال و 6 هیف و 4 روژا عمری خلافت ابخو خملاند و روژا بارکرنه هات الوی هیوا عمر تیدا شهید بوی که هیوا ذو الحجه بو عمر اش حج وگریا و بری اوش مکه در کفتن وی دستت خو سر افراست کرن و گود یا ربی جی من دریش بو و هیزا من لواز بو و رعیتا من برفره بو و جات روحا من بصینا یا ربی تو شهادت پرسقی من بکه و مرنا من بخه با جیر پیغمبر خو کیچا عمری حفصا دمی گلوی دعای بوش باب خو ات بیجتن اینا من گوته چوا ده شهید بی اوتل مدینه گوت اوی گوته من اگر خود بوید ات شید واد کد 20 روز بسر دعایوی و نچون خود دخوازوی بجه اینا السالا 23 مشختی عمری قصتا مکه کر بو کرنا حجه و او بو پشتی اشکرنا حج خلاص بوی و بری بزفرت مدینه اوی دعای کش خوده کر کو شهید بونه اپرسقوی بکتن الدورت 20 هیوا ذو الحجه عمر گهشت مدینه و ایک جوان سیاستا یت عمری بکارت اینا ات در حق عبدت نمسلمانا دا او بوی ندهلا عبدک پشتی بالغت بد بمینتا ات مدینه دا اگر یه مسلمان نبد المغيرة بن شعبة دم والي الكوفة عبدك مجوسي بدست كفت نوذوي فيروز بو ودقوتن أبو لؤلؤة مروفك صنعت كار بو وقالك كارت دستي او تظانين المغيرة كاغزك بو عمري هنارت تيدا داخاز جيكر كو او دستيري بدت دا مغيرة عبد خو اديال خوبين تا مدينة بلكي مسلمان فايدهش كار دستوي بكن انا عمري دستيري دايه ابو لؤلؤی المدینه کار دستی تکر بو سید خو مغیره و مغیره السروی کر بو شرط که هر روز او 4 درهم بدت سید خو ابو لؤلؤی بوی چنده نخوش بو و هزر کر 4 درهم گلکن روزه که اوی عمر دید اینا گازندت خو بو کرن که سید وی بارک گران یدانای سرملا عمری کرا دل خو که بشتا مغیره بلا باروی سفک بکد و گوتا ابو لؤلؤی تقوى خود بکه و قنجیت گل سید خو بکه ابو لؤلؤی هزر کر عمر یه پشتا مغیره ید گرد لو گوت عدالت وی خلق همی وگرد استینبم پاشی عمری پسیار جیکر کانه او چه کارن او دزاند اوی گوت ازت شم دستاره کی چکم اپ بای شول بکد عمری گوته پاده که اصابو مجی چه بکه اوی گوت از دبوتا دستاره کی چکم خلق روش هلات و روش آوای پی باخفن عمری تا اینا در و اخفت ناوی ابتیفله لو عمری گوته مروفه که دگل خو اوه یه گفال مدکد ابو لؤلؤی کرد دل خو عمری کجد اجبر ویسر هاتیه یانجی چونکه امپراتوریت شرکه یا مجوسیا بدست عمری هاتبو پلخاندن و آلای توحید الولات فرسه هاتبو بلند کرن افردو گوتن یتهاتی نکرن ولدور مثلا کانه هنده کسی دیجی ادگل ابو لؤلؤی دا هبون دمیوی پیلان بو کشتن عمری گیرا یا نه ات هندک روایت دا هاتیه کو مثلا پیلان که مظن بو هرمزان مجوسی و جفینه یفاله ادگل ابو لؤلؤی او جکو مجوسی بو تعداد پشکدار بون وان ابو لؤلؤی البجارد دابکار کشتن رابط بله افچنده روایت بخاری دا نهاتیه هرچه بتن ابو لؤلؤی کیرک
تایبت بووی کار خود چکر دو سر اخستنه دا اش هر دولایا و کاری بکتن پاشی هر دو دوید کیره تیش کرن و جهر پیور کر و وصاب بخودانا کل نویج اسپیده بشتا مزگفته و عمری ات نویج دا بکجد. بسم الله الرحمن الرحيم. السبيدايا روجا دوشنبه 23 هيفا ذو الحجة اج الصالة 23 مشختي ابو اللؤلؤي مجوسي ابكير اخويا جهر كريفا قستا مزگفتا پیغمبري صلاف لبن المدينة كر اب انيتا كشتنا عمر كر خطابي امير المؤمنين پشتی عمری ریزت نوشکر راست کرین پیش وچو و بر خدا قبله ابو لؤلؤی ریز برین و کراوی ات بنجلکا و یا وشارتی بو و دیاره مزگفت الویدمی هنتیا روح نبو خلق وی بنیاسن اوی خوب عمری را گاند پشتی عمری گوتی الله اکبر افصای مجوسی سیدرب ابکیر خویا جهر کری العمری دان اکی جوان الجه ناف که بو وعمر أبويتشو حتى عمر لزفري ويخوهافت وتنفريزا قستا جدر فكر اتنفريزا دا چو عمري غازي كر ويصاي از كشتم خلق شاش بون ابو لؤلؤي هلچيه كفتيه برسنگي دربك وشانده حتى دبجن 13 ظلام اوي بريندار كرن 7 جي مرن اجبلي عمري ابو لؤلؤي نشيا خلاص بت هندکا ریلی گرد گاویزانی خلاص نابد کیرکل ستوی خدا و خو کشت. عمر پاشکی زفریت نافرزه دا و دست عبدالرحمن کره عوفی گرد و کشا جه خو. عبدالرحمن لشین عمری نوش کر و عمری اپ برینا خواه نوشل پشتوی کر. پشتی نوش بدیمایی هاتی عمری گوت ابن عباسی کانه بر خوبده او کی از کشتیم. ابن عباسی صح کره پاشی زفری و گوت عبد مغیره. عمری گوت او صنعتکار گوت بله. عمری گوت خوده وی بکجد من قنجید گلوی کربو. الحمدلله مرنا من ابدست مروفك مسلمان نبو كروجا قيامت لنك خود السجدك خو بخو بكتا هيجت. پاشی عمری گوت جاریوی نکجن. هندکا گوت وی بخو خوی کشتی. اینا عمری گوت إنا لله وإنا إليه راجعون. پاشی هندی خوینش برینا عمری هات دلوی هاتا گرتن. اینا ظلام اوراکی رو برمال. 3 روز عمر ما بریندار. و دگل برینا ویا مازن او السرهشت خما و یاویت برینداریا خدا گیری چم رو وید ساخو هشیارجی نشن بکن. ورندا قستا مالا عمری بکین و وان هر 3 روز دیماهی اش جیوی ادگل دا بجین دا پتر مازن یاوی بوما آشکرا بود. و مقصد ما ابویتشتی یه عمری کری تبرینداری خدا مسئله هل بجارتنا خلیفه پشتیوی بو دمی نوش خلاص بوی و هندک ظلام عمر هل گرتی و بریا مالاوی خما که مازن بسر خلک مدینه داهات تو دا بجی چو خمشوی مازن ترنینن هندک صحابی لکن بون دا حالوی سر سفک بکن جحیل کاتنک و اوی اتوی حالی دابو گوته ای امیر المؤمنین مزگینی خودل تابد تهوالینیا پیغمبری صلاف لبنیا کری و تزیحات بویت اسلام دا و دمت بوی خلیفت عدالت کر و اوه شهید بونجی گهشتتا عمری گوت خوزی از سر بسر جه در کفت بامه نل سر من و نبو من پاشی او جحیل در کفت عمری بری خدای ایزاروی یعنی کراسوی شوره و عردیت مالت اینا عمری گوت کانه بیجنه بلا بزفرت گاواف جحیل زفری عمری گوت برازا کراس خو گرد که بو جلکتا پاقشتره و دا خوده جی اشتا رازی ببت بری خو بدنا مزنی عمری و کانه او چندی حریز بول سر سنته ادگلوی برینا مزنی کفتیه لشی که ریوی کتوی قد کرین دمیویدیتی کراس مروفکی شوره و دبن گوزکادای و عردی یت مالتن و ذا خلاف سنت پیغمبری صلاف لبن عمری برینا خوشبیر کر و امر بسنت الوی جحیلی کر عمری وکی هندک اسلام خازت میت عصری و حرکی نگود کرد کرنا دلنگا مسئله که هامشیه وش قشورنا اپ برنا كافت مروفي داعية خوبه مجيل بكات يان واقع حال السياسي شند مازنتر خليفة خوب مسألة هند تافه و مجيل بكات روجما مسلمانت مكا اسلام كريا تشتت مهم و نمهم و مخمشيت مهم بتني خاري و سي چاركت سنتش بر مصلحتك شخصي یان یا حزبی مش تشت تافه و نمهم هجمارتی مهم و نمهم بگوه چون وکی احمد خانید بجد دینچو اونکت بدست مدینار
تالي جنة جاري بوين صفار ابن عباس لنك عمري يرنشتي بو قاضوي قوه العمري بوي قوتي خوزي اس سرب سرجدر كفتبام اوی گوتا عمری نب خوده تو صرف سرجه در ناکوی تا حوالینی ها پیغمبری صلاف لبن کر بو و او یشتا رازی بو و تا هو کر بو و هو کر بحث باشی توی کر و حتی پیغمبر صلاف لبن مریجی یشتا رازی بو پاشی تا حوالینی خلیفه پیغمبری جی کر و تو تفرمانا وی دا بوی و تا بوی هو کر و هو کر بحث باشی توی کر پاشی تو بوی امیر و تا امیراتی تازایی کر و تا هو کر و هو کر اینا عمری گوته ابن عباس اگر تجی عردی من زیر هبا اشترست رجا قیامت دا از دادم پاشی هنر تبدیف حکیمه کی را دابر خوبدت برینت عمری و هندک قصب کرنا آوه و او آف دا عمری پشتی بینه که اش بریناوی درکت پاشی هندک آواماست جدایه او جیش برینه درکت اینا او اش عمری بهیوی بو و قلت أي أمير المؤمنين كاسكي بدان الشنخو أزد بيجمش أفرو حتى الصبح زيادتر تناميني عمري قلت تراستي قلت من وأجرت تشتكي دي قلت با من باور نتكر ذيقاوه أجر دنيا هميا من با اشترست هاتنا قيامت دا أزدادم الوان هرسي رجا عمر اجبر برين خو نشيا بجته نفيجا بجماعة المزقفته لو أمر كر صهيب رومي الشيناوي نفيجر برا مسلمانا بكت ودم خلقی داخواست جکری او ایکیل شینا خوب بکت خلیفه عمر پیچه که ما حضرت خو کرن و گوت اگر از کسی ندان مشینا خو ایکش من چطریه وکری و مقصداوی پی پیغمبر بو صلاف لیبن و اگر از ایکی بدان مشینا خو جی ایکش من باشتریه وکری و مقصداوی پی ابو بکر بو مروفه کی گوته از ده ایکی باش نیشات ادم کوریتا عبدالله عمری گوته خودتا بکجد از بخودی که من مقصدات به گوتن خودی نینه من بخو پی نخوش بو و جا چوا دیکم یعنی خلافت دیدم ایکیریش مروفت خو اگر خیر تدابت ما تیرا خوشی کر و اگر خرابی تدابت بسی بنمالا عمری حسیبا امت محمدی اش ظلامه که وان ابتنه بیتا کرن من چل سرخونه هلا یاش من هاتی من کر و من مروفت خو ببار کرن و جا اگر سر بسر اس رزگار بوم او اسمروفه که بختورم پاشی عمری گوت اگر ابو عبیده ساغوا از داوی الشیناخو دانم و روایت که دا یهاتی اوت بجتن اگر سالم کو ایکش عبدابو مولای که وان بو اگر سالم یساغ با ادادان ما شیناخو و یزانای که ده مروف هبون پیغمبری صلاف لبن بساخی مزگینی اپا بحشت دابوه ابو بکر و ابو عبیده و اوه هر دو بری عمری مربون و عمر اوه سه و پشت عمری حفت مابون عثمان و علی و زبیر و طلحه و عبد الرحمن و سعد و سعید کر زیدی اوه 10 المبشر بون عمر ششت ایکی اجوان هر حفته هل بجارتن و یه حفته که سعید کر زیدی عمری اوشناوان داری خست قلت تدقل نابي ويا معلومة كو سعيد كر زيدي بصمام عمرية كر ماموية هروسا زافايوية ظلام خوشکاوی فاطمه بو عمری گوته از شهدای بوتا دم کو پیغمبر صلاف لبن یشتا رازی بو حتی مری بله چونکی تو مروه منی چنا بتو دگلوان بی پاشی گوتا صحابیا ایکیش وان هر ششا بخو هل بجرن و کر من عبدالله بلا دگل هوا بت رأیوی جوار گرن بله نوا بت تشتکی بخند دستا دا و گود از شیرت الوید کم یه پشتی من اتبت خلیفه کو قدر مهاجری بگیرد و حرمت وان بپارزد و قدر انصاری جی بگیرد باشیه ادگل باشه وان بکد و الخرابیه خراب وان ببورد و قدر خلکی دجی بگیرد او الولاتت مسلمانه چونکی اون اسلامت پارزن چیه جناستینن او مال نبت یشوان زیده بد و او بترازی بن و از شیرت الوید کم يبتشينا من اب عربت دشتاجي وب أهل الذمة جي باري زيدي طاقتوان الوانكن هذا بكرتي أو شيرات بويا عمري الوي كسي كري أو دي بشتي وي بتا خليفة وعمري قوتا كرخو عبد الله سحكي كانت شدين السر من هيا اش مالي من تو بدا اگر مالي من تيرانا كر بيجا بني عادية يعني جا خاوي بلا هاريتا بكن اگر هر تيرانا كر بلا قريشي جي هاريتا بكن
پاشی گوته عبدالله هرانک دیکا مسلمان عایشه و بیجه عمری صرف یلتاکرین و نبیجه امیر المؤمنینی چونکی اس نکه امیر کسی نینم و بیجه اس دستیریه یعنی عمر دستیریش تدخواستن کتو دستیریه بده عمری چونکی عمری دویتن النک هر دو حوالت خوب بیتا و شارتن يعني تمازل كعائشة و النك قبر پیغمبري صلاف لبن وقبر أبو بكري ويا معلومة كوافرد قبر تهني تمازل كعائشة وبو لو عمري فيا دستيريش عائشة بخازتن كو أوجه ماي قبري لبت عبد الله هات ديت عائشة يا ابو عمري تكتاجري عبد الله داخاز عمري جهانده عائشة قلت أبخد أوجه من بخو هلابو بل أزدوي أفرو بشخو إخم قال عبد الله الزفري انك باب خو وقوتي عائشة يا رازية قلت الحمد لله اولنك من شهمية مهم تربو اگر اسمرم جارك دي دستيري جي بخازفة اگر رازي نبو من ببانا في زيارة مسلمانا يعني عمري هزر كرنكو عائشة الشرمة دا قلت بلا بجا اگر او مر بلا جارك دي دستيري جي بخازن اگر دستيري ندا بلا نبنويري كيشوي حفصة ديكا مسلمانا هاتنك گاوه باب خود وی حالی دادیتی کراگیری او گوت وکی بو حوال پیغمبری عمری گوتا کرخو کان من راکفه يعني اودي وقت حفصهاتي باب خو گوتی او گوتی وی بو باب من کو حوال پیغمبری او هندک اخفنت ویرانگی گوتن عمری گوتا کرخو کان من راکفه اسنشم گوه خو بدم وان گوتنا وی عمر دا برسنگ خو عمری گوتا کچا خو حفصای از تب خودت دم سیندش و جاری پیوتر تشتکیب من نبیجی چاویتا از نشمه یعنی بو گریه بله هر مریه که او تشت به بیتا گوتن یه نلنک ملائکتا کرب جوید بن سه روزا عمر پشتی بریندار کرن ما دوشنبه و سه شنبه و چهارشنبه و روزا چهارشنبه 26 هیوا ذو الحجه اج سالا 23 مشختی عمر شهید چوبر دلوانیا خوده و جیوی هنگل دورت 63 سالیه بو گفت عمر هاتیا ابسرو برکرن امام علی هات هنداف و گوت اب خوده پشتی پیغمبری صلاف لبن مروفکل سر عردینینا من حس کربت از عملك وكيوي بچمانك خوده اج عمل في يكفن كري بفتر باش علي هند كراجري حتى ريهت وش روندكا تربوين او قد مرنا عمري درس زكت اسلام دا تشكر حتى رجع قيامته او درس خلق نادته وقاف خلق كوم بوين دا نفيجل سر عمري بكن هندك عثمان وهندك علي هندك عثمان وهندك علي ببيش خو اخس دا نفيجل سر بكن وهنجي هشتا خليفة نهات بوه البجارتن صهيبي قوتوان هن هردو خو بدن باش عمري ازل شنا خويا كريمة امام نفيجل بري خلقي بكم لو ازد نفيجل سر عمري كم عثماني وعلي قوتي تراستت بيجي واوان خو باش فاليدا وصهيبي نفيجل برا مسلمانا السر عمري كر وباشي عمر الويجهي هاتا وشارتن يويدا خاص كري پیغمبر صلاف لبن اللاي قبله وبرخ ابو بكر وبرخ ابو بكر وعمر هذا هرسي اتمازلك عائشة فنا چروک هل بجارتنا خلیفه پشتی عمری اگر خود حسب کتن دهنگی بحث جکین دم ام بحث امام عثمانت کین عمری 13 عیال هبون نهكر وشاركج كرويش هميا نافدارتر عبد الله وأوجي الصحابية كب نافو دنجا وجلج حديثية الروايات كرين وعاصم أوجي كرة عمري بو وأف عاصم هني بابير عمر كرة عبد العزيزية يجديكيذا يعني بابا ديكوية وشكتشت عمري يتنافدار حفصة هذا شميا نافدارتره وأذي شيب پیغمبری کربو صلاف لبن لو أبو بكر وعمر هردو خزيرة پیغمبری بون و پیغمبر خزير عثماني وعلي هردو أبو وكي بماشكرا بوي عمر 10 سال و 6 هيفو 5 رجا خليفة بو وي الفيدمي جلك كارت مازن كرن الفيري ام ديوان كارا بكورتي بيجين يأيكي دم عمر بوي خليفة جرما شر مسلمان وكافر بو البترش جبهاكي العراق والشامي كفا عمر خلافات ورقتي وي بردوامي بسياسة أبو بكر دا وخمكا مازنش آماده كرنا لشكري خار الشامي سركفتنت مسلمان روج بروجي زيداتر لهاتن ومسلمان شيان دمشق وحمص وقنسرين أجنادين بسطينا ويا شمية مازنتر أو بو مسلمان شيان قدسي فكن وعمري بخو
بدست خود كليلة قدس وارجرتن الجبهة عراق جي لشكري إسلامي بو بيش وچو وشيا ادجلك شرط مزند بسر كفتن حتى پایتخت دولتا فرسي بخوجستان و دولتا وان بسروشين كري و بلاي خراسان جي وچوي كردستان جي عروسا مصر اشوان ولطبون يتل سردم عمري هاتين فكرن و اسلام جهشتيه ولدمكي عمري برياردا او ابخو سركشيا لشكري اسلام العراق بكت بل الصحابي ما نبيذا وقوتنا يا باش او تبمين المدينة انوي سعد كوري ابو وقاصي شيناخو هنر كوري دوي يمازن يا عمري كري داري خستنا جيو فلابوش ولات حجازه و او فريكرنا شامي اجبركو پیغمبري صلاف لبن اشارت دابو کو دو دین الویره کمنابن یاسیه ابسرو برکرن و رکخستنا کاروبار دولت پویرانگی مبرین که اشارت بدای چار دانانا دیروکا هجری او بویا دیروکا دولت اسلامی رسمی و پشتی وهمیه و بری ام برپر عمری جی قلدین و قصد دیوان عثمانی بکین هین هزر نکن امیت شیاین دیروکا عمری بو هوا وگرین یان هندکش مزنیاوی برچاف کین عمر او قدر ما وصى كو ام جهل ببين بيوي بخو ببينين حزج بكين بي مزنياوي وكي اوش هجي بزانين قالكش هند مزن ترامروف ساعتا كدا يانت 2 ساعتا دا بشيتن بداتن ياسين بل هر چابت هفياما او دم مدقل عمري بوراندي فياناوي پتر ات الدل مدام مزن بكت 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 فياناوي